हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, हमारे पूरी करो, दो हमारी मांगे पूरी करो, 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 बीडीडी हाय हाय, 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 हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, हमारी पूरी करो, बीडीडी हाय हाय, बीडीडी हाय हाय, बीडीडी हाय हाय, बीडीडी हाय हाय, हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो। مے ناو منظور احمد ڈانگر پورا سمبل اس مسلہ یہ پتم تریو ریتو پہ ووت اس ڈانگر پورس مز پاور نا آس کی پاور چھ کی بیس پاس کن وس بل پانچ ہتھ تو کنہٹ روپی ونکس یمو نئی بل سوزمت ساڑ ست ہتھ روپیے اکسی ٹرانسفارمرس اگر ڈسٹرک بانڈی پورہ مجھ پریت کن ڈپارٹمنٹ یت ولیجس مز آڑ ست ہتھ تیل ہرجہ ات مز کی یہ کیا اکسی ٹرانسفارمرس یمو سوزمت ساڑ ست ہتھ بل یت مز پتم پتہ پتمہ لٹہ آئے اس پانچ ہتھ تو کنہٹ روپیے یہ سراسر نا انصافی بیس ترے ریت پاورس آسن سی کھین پاورے کی رات اس بوڑ دہس مولود کعبہ اس رات اس ہوں رات بوڑ دہ تن کی شمان پہ پیو اس رات انتظام کرن یت پہ ون تو اہم ایم آر ایس تہ کور فون جے ایس تہ کور فون ہے اہس سوز دس رات اس سوزو ٹرانسفر یت مز ترے رتن مز گو تری لٹ خراب سہ لگاتار اگر بی اس نا انصافی کران تیل کروس بی صبح روڈ بلاک پہ خبر کس پہ کھوژان وزان کہ جان دن خاطر تیار ناؤ الطاف حسین ڈانگر پور روزان جناب اچھے شیٹ یا ستھ گھر اکس ٹرانسفارمرس پہ ہت کے وی مگر اگر سہ دزان دزان تک لوڈ گا زیادہ اس دن تیل ڈائی ہتھ کے وی تر برعکس اس ونان ہے تہوی لوڈ ہتم کھانا اس بلن ریٹ اس کی کران تھی علاج سون زاس یا ساس روپیے بل دن سک بچا ٹرانسفارم مگر ہم کیا کرانا تھی دس علاج اگر اس ٹرانسفارمر کمزور اس کی دن ٹرانسفارمر بدلے تر برعکس خالی اکہ ریت یہ اخ بل بیت یہ بیاکھ بل ہم زرت وت اس ٹرانسفارمرس کال نوان صبح انان کال نوان صبح انان یہ اخ پیشنٹ چھ ہسپتال کھالان ہت یہ گو تعاون سانہ خطر مصیبت درنہ کر امے خطر سن اگر اس بل پنی روزن بیس دن اس ٹرانسفارمر بدلے انصاف انصاف کرتن اس۔